صلوا على رسول الله ولا لا اله الا الله. الله يحميكم وبيضان الجيل جلاد منه الجاه تحطونه والمال تقطونه وانتم بيضان الجيل كذا المال هو في غيره. وعندي ابيات هنا تستاهلونها. على صالح بن مهدي السجين اللي ظهر. ما هي تشوش رجال وتتجر وتعتزي الا بشوف رجال الجزله الجازله. يا قشانين الوفا فيكم لا المجرد بزي الخير له والوفا والجود معكازله. في موقف الخال صار للجميل غزي وعز الله انه قضاء عازت من اعتازله. بركت في لازم الحمل الثقيل ووزي ورميت جاه الصلاح وشلت والنازله. علي ومانع ولا الظافر لنا معنزي وحاز جماله صليب الراي واحتاز له. البيض ترفع الكم ولا اشوال هي خزيه للمواجيب فعل اللي وقف فازله. بيض الله وجيب. صلوا على النبي. اليدنا الحمل واصبح للمعالق رزي وقف لها راس قوم بالجهد راسله. عيال عمي لمن قزى علىها قزي تنطح سبوره ولا ترتد وتنازله. والمجربي لو زهمنا ناقف بلا جزي. الخال والخال طول الوقت مع نازله وانعودت للحلوق وصار فيها حزي. دمنا قبل ينتثر دمه سطر جازله وانعودت للحلوق وصار فيها جزي. دمنا قبل ينتثر دمها سطر جازله. وعيال عمي ترد العلم والهنزي والصف حمدان منه راسه وعازله. هذه من هجوس بن جرشب ما دامه بزي العز والمجد والتاريخ مركز له. انا اشتري لكم من عيال مانع بن حميره لك اللي انت ويا مانع. يستاهلون يستاهلون.